خو قبر تیرے تیارے دے چویرے نشی قبر تیرے تیارے دے چویرے نشی اللہ رسول فرمائی ترمذی روایات تا وچ قبر روزانہ اخپل چشتن تا روزانہ دری ورا اعلان کئی پورش روزانہ دری ورا او پردیسی میشکنن چه امارات تلور شی به زون سره پردیسی ولیکی سعودی تلور شی زون سره پردیسی ولیکی دا پردیس نه دا پردیس ته قبر دا قبر لقب در کئی او پردیسی کلا چه تمو تراشه ده سفر پر یاد بنده موزنگا سیکا نشتا زده تنهایی کری زده خاٹی لیٹی کری زده چیمجی کری زده تیاری کری رونو در سرار اوڑا قرآن سرا محبت اوکا چه آدر سرائی علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ لکھلی دی حافظ قرآن چه کلا پلاحات سے کشیر روشی ودو تا کلا نکیر منکر روشی حالانکہ نکیر دا منکر خو بالکل لکا سمم بکمن عمیون خلی دراز چی گئی خدا گوی دا حافظ دے مرا احترام گئی چه حافظ سراوی قرآن وی قرآن کنی دیوی شرمیجی دے حافظ نا پتا نشی کوئی چه مر ربکا رب دے سیکتا وما دینکا دین دے سیکتا وما تقولو فی حق هذه الرجل دے سڑی پا بارش تسویے دا پشتناوی اگا نکیرو منکر تا حیا ورسی دا حافظ قرآن نوی دا پشتنا نشی کوئی حافظ قرآن نوی دا پشتنا نشی کوئی عزت مند زغبی اخبال خبر طرف پلارسن عزت مند پا آخرات تا لگی دل دا میش پا سامت شے نرسی چے پا دا سے زوی بند داو لگی جی چے آخرات تر تلوڑا شی دا میش تا دا سر لگی جی چے آخ لوڑ لے خاتم شلے او صحابہ او ہو قربان دے صحابہ وے نا قربان دے صحابہ وے صحیب رومی رضی اللہ تعالی عنہ تے مکہ مکرمین ہجرت کئی مدینے منورے تا اوریزی ٹیم بندے مشرکین دے مکہ دا سے کتور ارتاو دار دلنا کا باندیے اکڑلا او پتہ بندے جاؤ کچھ صحیب دا سے علال اعلان دے تو تلل مدینے تا دے میش پا موجودگی بندے دا میش دے پورا ڈیرا لویا انتہائی دے زلت خبر دو واپس لوٹ شا قدری میں بے پا پٹا بندے سا پا جواتا بندے میش طرف نا اجازت نشتا پا سٹ لوٹ شا صحیب رومی رضی اللہ تعالیٰ عنہ تاریخ لکی چے پا ملا پر جولا تڑلی ہوا دے تیرے نا ڈاکاوا دے خپلے اس پہ نرکش جولا خلو سکڑا مزکے طرف تے ٹول تیری نا حسان ڈول دیکھنا بعد یہ گینڈو لگو او دے جن لندار کی زکڑا لندے سے بیا تیر پشے سامک اس پخلے بندے جواب ورکائی تیر یو غزو اگنا بادر تے چھے مشرکین دے مکے مودا پا ایک ذات بندے قسم وی چھے محمد مصطفی دنیا تا نبیر رستا اولادا چھے سے پیرے میں پا جولاش تیری نائی زون تا میں ور پرے نجداؤں جولاش میں تیری نا تمام شی پا تلوار وے مقابلہ کاؤں زون تا میں ور پرے نجداؤں